22-مارت دۈشەنبە كۈنى ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا ئۇيغۇر قىرغىنچىلىقىغا چېتىشلىق تۆت خىتاي ئەمەلدارى ۋە بىر ئورگىنىغا ئېمبارگو يۈرگۈزۈش قارارى ماقۇللاندى. ئامېرىكا، كانادا ۋە ئەنگلىيەمۇ ياۋروپا ئىتتىپاقى بىلەن بىر كۈندە خىتاي ئەمەلدارلىرىغا ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارنى باستۇرۇشى ۋە كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىشىنىڭ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن بۇيانقى ئەڭ چوڭ كىشىلىك ھوقۇق كىرىزىسى ئىكەنلىكىنى بىلدۈردى. دومىنىك رائاب شەرقىي تۈركىستان رايونىدىكى قىسىرلاشتۇرۇش، كوللېكتىپ قولغا ئېلىش ۋە نازارەت قىلىش، قىيىن-قىستاق قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە دائىر ئوتتۇرىغا چىققان دەلىللەرگە كۆز يۇمۇشقا بولمايدىغانلىقىنى تەكىتلىدى. ئۇ بۇ دەلىل-ئىسپاتلارنىڭ سۈنئىي ھەمراھ رەسىملىرى، ئامان قالغۇچىلارنىڭ گۇۋاھلىقى، رەسمىي ھۆججەتلەر، خىتاي ھۆكۈمىتىدىن ئاشكارىلىنىپ كەتكەن مەلۇماتلار، كىشىلىك ھوقۇق كۆزىتىش تەشكىلاتى ۋە خەلقئارا كەچۈرۈم تەشكىلاتى قاتارلىقلارنىڭ ئوچۇق مەنبەلىك دوكلاتلىرى ۋە ئەنگلىيەلىك دىپلوماتلارنىڭ رايونغا قىلغان زىيارىتىدىن تەشكىل تاپقانلىقىنى ئېيتتى. دومىنىك رائاب بۇ سەۋەبتىن تۆت نەپەر خىتاي ئەمەلدارى ۋە ئاتالمىش شىنجاڭ ئىشلەپچىقىرىش ۋە قۇرۇلۇش بىڭتۈەنى جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسىگە ئېمبارگو يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. بۇ تۆت شەخس ئاتالمىش ئاپتونوم رايونلۇق سىياسىي ۋە قانۇن كومىتېتىنىڭ سابىق سېكرېتارى جۇ خەيلۇن، ئاتالمىش ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ مۇئاۋىن سېكرېتارى، قوشۇمچە بىڭتۈەن پارتكومنىڭ سېكرېتارى ۋەن جۇنجىڭ، ئاتالمىش ئاپتونوم رايونلۇق جامائەت خەۋپسىزلىك نازارىتىنىڭ سابىق نازىرى ۋاڭ مىڭشەن ۋە ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق جامائەت خەۋپسىزلىك نازارىتىنىڭ نازىرى چېڭ مىڭگو ئىكەن. 22-مارت كۈنى ۋاشىنگتون شەھىرىدىكى ئۇيغۇر ھەرىكىتى تەشكىلاتى نيۇ يورك شەھىرىدىكى پۇقراۋى تەشكىلاتلىرى بىلەن بىرلىكتە ئۇيغۇر قىرغىنچىلىقىغا كۆز يۇممايلى شوئارىنى ئاساسىي تېما قىلغان ھالدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ يېنىدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى مەيدانىدا بىرلەشمە نامايىش ۋە نۇتۇق سۆزلەش پائالىيىتى ئۆتكۈزدى. نامايىشتا ئۇيغۇر قىرغىنچىلىقىغا قارشى ئەمەلىي ھەرىكەتكە ئۆتۈش چاقىرىق قىلىندى. ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قارشى ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزگەنلىكىنى ئېلان قىلغاندىن كېيىن، كانادا ۋە گوللاندىيە پارلامېنتلىرى خىتاينىڭ قىلمىشلىرىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ قوبۇل قىلغانىدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ قارارى ئېلان قىلىنغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى دەرھال ئىنكاس قايتۇرۇپ، ياۋروپادىكى 10 شەخس ۋە تۆت ئورگانغا جازا يۈرگۈزگەنلىكىنى ئېلان قىلدى. خىتاينىڭ جازا تىزىملىكى تۆۋەندىكىلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شەخسلەر: ياۋروپا پارلامېنتىنىڭ ئەزالىرى رېينخارد بۇتىكوفېر، مايكل گاھلېر، رافائېل گلوكسمان، ئېلخان كيۇچيۇك، مەريەم لېكسمان، گوللاندىيە پارلامېنتىنىڭ ئەزاسى سېجو ئېرت، بېلگىيە پارلامېنت ئەزاسى سامۇئېل گوگولاتى، لىتۋا پارلامېنتى ئەزاسى دوۋىل ساكالېئىن، گېرمانىيەلىك تەتقىقاتچى ئادرىيانسېنس، شىۋېتسىيەلىك تەتقىقاتچى بىژورن جېردېن. ئورگانلار بولسا ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ سىياسىي ۋە بىخەتەرلىك كومىتېتى، ياۋروپا پارلامېنتى كىشىلىك ھوقۇق كومىتېتى، گېرمانىيە مېركاتور خىتاي تەتقىقات ئورگىنى، دانىيەدىكى دېموكراتىك دۆلەتلەر فوندى جەمئىيىتى. ئالاقىدار خادىملار ۋە ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنىڭ خىتاي چوڭ قۇرۇقلۇقى، خوڭكوڭ ۋە ماكاۋ ئالاھىدە مەمۇرىي رايونلىرىغا كىرىشى چەكلەنگەن. ئۇلار ۋە ئۇلارغا مۇناسىۋەتلىك شىركەتلەر ۋە ئورگانلارنىڭمۇ خىتاي بىلەن ئالاقە قىلىشى چەكلەنگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى ۋە رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف ئامېرىكىنى ئىراننىڭ يادرو كېلىشىمىگە بالدۇرراق ۋە شەرتسىز قايتىپ كېلىشىگە چاقىردى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى خىتايدا زىيارەتتە بولۇۋاتقان رۇسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف بىلەن كۆرۈشۈپ، ئۆز دۆلەتلىرىنىڭ ئامېرىكا بىلەن بولغان مۇناسىۋىتىدىكى ئۆزگىرىشلەر ھەققىدە ئۇچۇر ئالماشتۇردى. ئىراننىڭ يادرو مەسىلىسىگە چېتىشلىق يىغىندا ئامېرىكىنىڭ ئىران يادرو كېلىشىمىگە بالدۇر ۋە شەرتسىز قايتىپ كېلىشى ۋە بۇ دۆلەتكە يۈرگۈزۈلگەن بىر تەرەپلىمە جازالارنى ئەمەلدىن قالدۇرۇشى كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ تاشقى ئىشلار ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ يۇقىرى ۋەكىلى جوزېپ بوررېل تۈركىيە بىلەن ئەڭ ياخشى مۇناسىۋەتنى ساقلاشنى خالايدىغانلىقىنى، تۈركىيەنى يازغۇچە كۆزىتىشنى داۋام قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ يۇقىرى ۋەكىلى بوررېل ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى ئۇچرىشىشىدىن كېيىن سۆز قىلىپ مۇنداق دېدى: يىغىننىڭ ئاساسلىق تېمىلىرىدىن بىرى تۈركىيە بىلەن بولغان مۇناسىۋەتلەر بولدى. 25-مارتتىن 26-مارتقىچە ئېچىلىدىغان ياۋروپا ئىتتىپاقى رەھبەرلىرى يىغىنىدىمۇ بۇ مەسىلە مۇزاكىرە قىلىنىدۇ.